Chama! Gancho, gancho, gancho! خروغ رمټ گاڑی ویل کہ چی داولین سٹارٹیگی بابا زبن نسی تزم بچیا خرج دا کور نزی اول سلام ہوئی اب یہ دا کور نزی وطو دوا ہوئی بچیا بسم اللہ کا بسم اللہ توکلتو بسم اللہ توکلتو علاللہ علاللہ ولا حول ولا قوة ولا حول ولا قوة الا باللہ الا باللہ حل حلی العظیم حل حلی العظیم بچیا والسلام ہوئی او مدرسی لزا السلام علیکم مدرسی لرا علیکم سلام بچی ازا فما خدر انا شزا مدرسی لرا دین اسلام دا امن او دا خوشحالی مذهب دے پدی دین کے دا ہر مسئلے حل موجود دے ہر اگا کار چی دا اللہ پاک دنم نا شروع شی اللہ پاک پخپل اثر ترسی پا اللہ پاک بانے توکل کول غٹ نرتوب دے بے شک اللہ پاک توکل کولو والو سر دے مزید دے قسم ویڈیوز کتو دا پارا زمونگ یوٹیوب چینل سوات کے پی کے وائنز ہم سبسکرائب کئی او دکھینٹے نشان ہم دباؤ گئی